به سوالي آ، تون به سوالي آ. سنگت سوالي آ، خالي نه موٽي وينداسين. منايو ورسي، ورسي منايو سنتن سان سڀ گڏجي. ورسي منايو سنتن سان سڀ گڏجي. هو جيڪو رکي ايندو آس، تنهن جي پوري ٿيندي باس. رکي ايندو آس، تنهن جي پوري ٿيندي باس. جيڪو رکي ايندو آس، تنهن جي پوري ٿيندي باس. جيڪو رکي ايندو آس، تنهن جي پوري ٿيندي باس. ويندو نه ڪوئي پرسي. منايو ورسي، ورسي منايو سنتن سان سڀ گڏجي. ورسي منايو سنتن سان سڀ گڏجي. هو جئي جئڪار منايو، منايو، منايو. جان ڀڙڪايو، ڀڙڪايو، ڀڙڪايو. جئي جئڪار منايو، منايو، منايو. داتا رڪمڻي جا گڻ ڳايو، گڻ ڳايو، گڻ ڳايو. ماتا تنهنجو نعرو پهرين سڀ جو ڀلو. جي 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 ماتا رڪمڻيء جي جي جي. ماتا تنهنجو نعرو پهرين سڀ جو ڀلو. پهرين سڀ جو ڀلو پوء اسان جو ڀلو. جڳ ڪري ڳايون ٿا من کي ريجهايون ٿا. ڪري ڳايون ٿا جي تنهنجا ڳايون ٿا. نيڻ وڃن ٿا برسي. منايو ورسي، ورسي منايو سنتن سان سڀ گڏجي. هو جيڪو رکي ايندو آس، تنهن جي پوري ٿيندي آس. رکي ايندو آس، تنهن جي پوري ٿيندي باس. ويندو نه ڪوئي ترسي. منايو ورسي، ورسي منايو سنتن سان سڀ گڏجي. ورسي منايو سنتن سان سڀ گڏجي. جئي جئڪار منايو، منايو، منايو. ماتا رڪمڻي جا گڻ ڳايو، گڻ ڳايو، گڻ ڳايو. جئي جئڪار منايو، منايو، منايو. ماتا رڪمڻي جا گڻ ڳايو، گڻ ڳايو، گڻ ڳايو. جئي جئڪار منايو، منايو، منايو. جئي جئي. ڀائي ڌنيواد آ ڇو نه ورسيء جا اهڙا اتسو اسان امڙ جا منايون. هتي ته هيا تڏهن ته ڏيئي ويا ويندي ويندي به ڇا جس ڇا نالو ڇا مان ڇا سنمان هي اسان جو ڀاء هريش جڳيا ٿي سنتن سان ورسي سائين اٿئو سنت سچ پچ وري ٻاهر ٿو هلي وڃي. ڀاء پرڪاش تلريجا ڀاء پنهنجو انوڀو ٻڌائيندا آهن. اهڙي رحمت ٿي اٿس امان جي. امان جي در تان پهريون پهريون مٿي امان جي مورت، اسٽيچو، هيٺ هنن جي آفيس. شهر ۾ جيڪو نالو ڪڍيو اٿئين جئه جهوليلال سنگهرش سمتيء جو بلند ستارو پرڪاش تلريجا وري گڏوگڏ سيوا جي ڪاريه ۾ اڳيان اچي ڪري پاڻ بيهندا آهن. يار ٻڌايو سيوا. اهي اٿو جيوت آتمائون. ڪوئي پد نه ڪا لالچ نه. ان کان پوء به ان ڪمن جي ڪارين کي اڳيان وڌائڻ لاء اسان جو ڀاء ديپڪ گدواڻي ڪوئي پد ڪانهي ڪو پر شاهه شو جو مندر کڙو ڪيو اٿئين. دنيا ڏسڻ ٿي اچي. اسان جي الهاس نگر شهر جو شان آ ته ٿيڻ به اهو گهرجي. مان به سڀني هنن ڀائرن کي عرض ڪندس ته هنن ڀائرن وٽ ته پد به آهن ۽ نمن آ. سچ پچ منهنجو ننڍو ڀاء آهي پر آدرڻي آ. جڳياسين. مان هميشه هنن کان گهڙي ڪري امان جي آسيس اهڙي اٿس، امان جي هوند ۾ به پاڻ اچي نڀايو اٿئين. جيڪي جيڪي پاڻ ڪاري آهن، ههڙو گهٽ ۾ گهٽ هن امان جو کيتر جيڪو آهي، ان کي ٿورو اهڙو سهڻو بڻايون، جنهن مهل ماڻهو ڏسڻ اچن ته ڏاڍو خوش ٿين، تنهن ۾ نالو توهان جو آ ڀائڙا. ٻه شبد. جئه ماتا. جيئن ماتا چوندا هيا، پهريون سڀ جو ڀلو پوء پنهنجو ڀلو. ماتا جي درٻار ۾ اڄ اسان انهن جي گيٽ جو ادگهاٽن جيڪو ڪيل هيو اهو ڪاري چالو ٿيو آ. مان سڀني کي اها وينتي ڪندم ته مهرباني ڪري ڏسندا وڃن ۽ ديپڪ ڀائي کي آشيرواد ڏيندا رهن امان آسيس رهندي اچي هنن جي مٿان. واه ڀائي جام خوشي جي ڳالهه آ گيٽ جو مهورت جام دفعا ڪيو آ پر هاڻي ڪارج پورو ٿيڻ کپي آس هن ٻهاري مان ئي آ جيڪي جيڪي ڪار رهيل ٿي پيارا مان نه پنهنجي گهر لاء ٿو گهرين نه مونکي ان لاء ٿو گهرين سائينء گنج ڏنو آ پر جيڪڏهن اهي ننڍا ننڍا ٿوري ٿوري صاف صفايون اهي ڪاري هجن نه ته شايد بلند ستارو اور ٿيندو. ڀاء پرڪاش ڀائي. آيو لال ڪيو جهوليلال. اهي چوندا اٿو ضروري ناهي ته ڳالهائڻو ئي هجي پر ڪم جي شڪتي ڪيا بات هي وڌي ڀائي اسان جي وچ ۾ ننڍپڻ کان جن کي هڪڙي ماتا جي ڀڄن هلندو هيو، گانو هلندو هيو، ٻڌڻ جي لاء مان ترسندو هوس. ڀائي صاحب ڪڏهن اسان کي اهو ٻڌڻ جي لاء ملندو، جتي ڪجهه ڀڄن ملي، ڪائي ڳالهه ملي، چوندو هوم وجئه ڀائي صاحب. وري آشيرواد جي ڪرپا اهڙي، سندن جي ڌرم پتني منهنجي ٽيچر سائنس جي، سائين. اهي به گرو ۽ ڀڄن جنهن مهل ڳائيندا هيا. جڏهن وري ڀڄن ڳائيندا هيا ماتا جي مٿان ڳايل ڀڄن معنيٰ ڪيا بات هي مان ڏاڍو خوش آهيان اڄ آسيس جو هٿڙو ڦيرڻ هن ٻچڙي مٿان آيا آهن ۽ عرض ڪندومان ته هڪڙو اهو ئي ماتا وارو ڀڄن ڪيا بات هي ڀائي صاحب اچو. بول ماتا رڪمڻي ديوي ڪي جي بول ڪپليشور مهاديو ڪي جي. هلو سڄي سنگت کي وينتي آ ڪرپيا 5 منٽ ويهو 5 منٽ ويهو سڀئي ويهي رهو پليز. هلو هلو. هلو ويهاريو سڀني کي. هلو نماڻي وينتي آهي ته 5 منٽ سڀئي ويهي رهو. نماڻي وينتي آهي 5 منٽ سڀئي ويهي رهو. هلو. هلو ڀائي اسان جي ديپڪ ڀائي جي قرب ڀري ڪوٺ تي هن امان جي آسيس وٺڻ هي داس توهان جي سيوا ۾ حاضر آهي فرمائش ڪئي اٿئون بيپيا بيٺو پليز ويهو امان ويهو پليز ويهو. ويو پليز اچو هيڏانهن ويو هڪڙي زوردار تاڙي ٿئي امان امان لاء زوردار بولو امان رڪمڻي ديوي ڪي جي جي هلو. اچو ديپڪ ڀائي. هلو جئي تمنا بولو اما رڪمڻي ديوي ڪي بول گرو نانڪ ديو ڪي لال جا جھاٽي سڀئي چئو جھوليلا. ڀئي اسان جي پياري فرمائش ڪئي آ اها فرمائش يا دشمني نه ڪر فرمائش پوري ڪرڻ کان اڳ هڪڙي سٽ مان چوان. اٿم تنهنجو آسرو او منهنجي جهڳي جهليم نصير سرتيون شاهه لطيف چئي اٿئي حال ته منهنجو هي. اچي ڍوليا ڍڪڻ ٿي، جو هن ته مداين جو. هڪ منٽ ۾ هي مان ڀڄن پورو ڪيان تنهن کان پوء توهان جي فرمائش. او سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي، اما رڪمڻي ديوي تنهنجي سڪ ٿي لڳي. او سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي، اما رڪمڻي ديوي تنهنجي سڪ ٿي لڳي. او سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي، اما رڪمڻي ديوي تنهنجي سڪ ٿي لڳي. سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي، اما رڪمڻي ديوي سڪ ٿي لڳي. تنهنجي تصويرن کي ماتا ڏسي، تصويرن کي اما ڏسي، تنهنجي تصويرن کي اما ڏسي، تنهنجي تصويرن کي اما ڏسي، دل تڙپ ٿي منهنجو ٿو آئون ڏکي، درد ٿي منهنجو ٿو آئون ڏکي، سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي، سائين اما تنهنجي مون کي سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي، اما رڪمڻي ديوي تنهنجي سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي، اما رڪمڻي ديوي تنهنجي سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي، اما سڪ ٿي لڳي، اما رڪمڻي ديوي تنهنجي سڪ ٿي لڳي. واھ دلبر واھ. جئي جئي. هو سڀ ٿا چون نه ملڻ ايندين، سڀ ٿا چون نه ملڻ ايندين، قياس ڪڏهن امان ايندين، هو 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 سڀ ٿا چون نه ملڻ ايندين، هو سڀ ٿا چون نه ملڻ ايندين، اها مهڻن واري ميار ڏسي، اها مهڻن واري ميار ڏسي، جا نيڻ نماڻا پون ٿا وسي، جا نيڻ نماڻا پون ٿا وسي، دل تڙپندي منهنجو تو هانء ڏکي، دل تڙپندي منهنجو هانء ڏکي، دل ٿي لڳي، او سڪ ٿي لڳي، اما رڪمڻي ديوي تنهنجي سڪ ٿي لڳي، او سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي، اما رڪمڻي ديوي تنهنجي سڪ ٿي لڳي، او سڪ ٿي لڳي، آها سڪ ٿي لڳي، اما رڪمڻي ديوي تنهنجي سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي، اما سڪ ٿي لڳي، اما رڪمڻي ديوي تنهنجي سڪ ٿي لڳي. جئي جئي بول ماتا رڪمڻي ديوي ڪي جئي. دل نه ڇڏي آ همٿ هاري، دل نه ڇڏي آ همٿ هاري، او رب نه ائين ڪنهن کي روئاري، او رب نه ائين ڪنهن کي روئاري، پنهنجي مقدر جي هيء هار ڏسي، پنهنجي مقدر جي هيء هار ڏسي، منهنجا نيڻ نماڻا پون ٿا وسي، منهنجا نيڻ نماڻا پون ٿا وسي، دل تڙپي ٿي منهنجو ٿو هانء ڏکي، او تڙپي ٿي منهنجو ٿو هانء ڏکي، سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي، اما رڪمڻي ديوي تنهنجي سڪ ٿي لڳي، او سڪ ٿي لڳي، اما سڪ ٿي لڳي، اما رڪمڻي ديوي تنهنجي سڪ ٿي لڳي. او ڪيئن مان ڀلا ذوالفقار ڪيان، او ڪيئن مان ڀلا ذوالفقار ڪيان، تون سخي آهين سٻاجهو، در وطن تنهنجو جهليو، هاڪ تنهنجيء کي ٻڌي مان دور کان آيان هليو. هو ڪيئن مان ڀلا ذوالفقار ڪيان، هو ڪيئن مان ڀلا ذوالفقار ڪيان، پنهنجي حصي جو ڪنهن سان پيار ڪيان، هو پنهنجي حصي جو ڪنهن سان پيار. ڪيان. پنهنجي حصي جو ڪنهن سان پيار ڪيان. پنهنجي حصي جو ڪنهن سان پيار ڪيان. پنهنجا هٿ خالي دلدار ڏسي. هٿ خالي دلدار ڏسي. تنهنجا نيڻ نماڻا پون ٿا رسي. نيڻ نماڻا پون ٿا رسي. دل تڙپي منهنجو ٿو هانءُ ڏکي. دل تڙپي پنهنجو حال ڏکي. او سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي. اما رڪمڻي ديوي تنهنجي سڪ ٿي لڳي. سڪ ٿي لڳي، اما سڪ ٿي لڳي. اما رڪمڻي ديوي تنهنجي سڪ ٿي لڳي. او سڪ ٿي لڳي، سڪ ٿي لڳي. اما رڪمڻي ديوي تنهنجي سڪ ٿي لڳي. سڪ ٿي لڳي، اما سڪ ٿي لڳي. اما رڪمڻي ديوي تنهنجي سڪ ٿي لڳي. واھ واھ. ڀڳت صاحب واقعي دل کي ڇهي ڇڏيو آهي. اسان جا مهاراج سوامي چوندا آهن رو نه، اهو ساکشات توهان جي وچ ۾ آهي تڏهن ته هي ڪاريه ٿينو ٿا پيا. اسان جي وڏي ڀيڻ منهنجي ماتا سمان جيڪا هاڻي به منهنجي لاء ڀئي ڪجهه پيئي کڻي ڪري آئي، جلدي اکيون ڀرجي وينديون اٿس. من مهاراج سوامي چوندا آهن رو نه، اڄ اهو پاڻ آهي تڏهن ته هي ڪاريه ٿينو ٿا. تڏهن ته اهڙا سنت مهاتمائون ڀڳت آسيس جا هٿ ڦيرڻ اچنو ٿا پيا. مهر ڪيو. انهيء اهڙو ورسيء جو ڏينهن معنيٰ ورسڻ ته ائين ڪري ملهايو، اهڙا ڀڳت صاحب ڀڄن ٿا ڳائن پيا. ڀائي ٻڌو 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 سائين ٻڌو ٻڌو روئبو ٿوري آ. ڪنهن جي لاء روئبو آهي جيڪو هلي وڃي. هو ته گڏ ويٺا آهن اسان سان گڏ. ورسي ميلو معنيٰ ورسجي وڃي. ائين نه سمجهجو ڀئي هو هلي وئي آ. هن پنهنجو شرير سڄو آتما امر آهي. توهان سان گڏ آهي آشيرواد ڏيڻ جي لاء. هوء گڏ هاڻي به حاضر آهي. هن سنگت ۾ ويٺي آ. ڀائي هڪڙي زوردار تاري ماتا جي لاء. ڏسو هي روئڻ جو ناهي سمي، هي آهي کلڻ جو، خوشيون منائڻ جو. ورسي ميلا هو ڪاريه ڪري ويا، ڪرم ڪري ويا، هو پنهنجي ڪمائي ڪري ويا. هو پنهنجي ڪمائي ڪري ويا. اسان کي ان جو ڦل ٿو ملي. وڻ پوکي وئي اها اما، پر اسان ان کي پاڻي ڏيون، ڦل تڏهن کائينداسين. بولو دادا رامچند صاحب ڪي جئي، دادا نارائڻ داس صاحب ڪي جئي، ماتا رڪمڻي ديوي ڪي جئي. اهي آنسو خوشيء جا آهن. اهي آنسو جيڪي آهن اسان جا خوشيء جا آهن جي اسان جا ڀاء اسان جي ماء کي اڄ به زندو رکيو. واه واه بول ماتا رڪمڻي ديويء ڪي جئي اما رڪمڻي ٻائي ڪي جئي ڀائي هي خاص ڀڄن خاص اما جي لاء ٿورو ڌيان ڏجو ڀيڻ بيهجو ڪيڏانهن سرو نه هتان ها ڏاڍو ڏکيو ملندو آ مهرباني ڪري ٿورو شانتيء جو دان پٽ ويهو. چندريش. جهان ۾ آ ڪي جو اپني مان ڪا نه هوا. جهان ۾ آ ڪي جو اپني مان ڪا نه هوا. وو نه يهان ڪا هوا اور نه وهان ڪا هوا. سب سي بڙي هي مان او مان سب سي بڙي هي مان او مان سب سي بڙي هي مان مان ڪي ممتا پاڪ ديواني مان ڪي ممتا پاڪ ديواني جيسي گنگا جي ڪا پاني. جيسي گنگا جي ڪا پاني. او مان ڪي جس ني قدر نه جاني. او مان ڪي جس ني قدر نه جاني. وو نر هي شيطان. سب سي بڙي هي مان او مان سب سي بڙي هي مان. 9 महीने तक कष्ट उठाए, 9 महीने तक कष्ट उठाए, 1.5 साल तक दूध पिलाए, 1.5 साल तक दूध पिलाए, नहलाए मलमूत्र उठाए, नहलाए मलमूत्र उठाए, जान तोड़ कर उसे खिलाए, जान तोड़ कर उसे खिलाए, वह रोए तो उसे मनाए, वह रोए तो उसे मनाए, लोरी देकर उसे सुनावे, लोरी देकर उसे सुनावे, लेकर सो अरमान, सबसे बड़ी माँ, सबसे बड़ी है माँ। माँ मध मीठा माँ मधुराई, माँ मध मीठा माँ मधुराई, मसे माखन मसे मलाई, मसे माखन मसे मलाई, माँ से बजे दुनिया की बीना, माँ से बजे दुनिया की बीना, सरगम है जीवन का सफीना, सरगम है जीवन का सफीना, से सरस्वती से सगीना, से सरस्वती से सगीना, म से मोहम्मद म से मदीना, बोलो म से मोहम्मद म से मदीना, ओ माँ है तो आलम का नगीना, है तो आलम का नगीना, माँ है तो सारा जहां, सबसे बड़ी है माँ, ओ माँ सबसे बड़ी है माँ, ओ माँ सबसे बड़ी है माँ। तो एक ममता की कहानी सुनाता हूं मैं आज, एक ममता की कहानी सुनाता हूं मैं आज। एक विधवा थी मुकद्दर से गरीब और मोहताज, ज़ही किस्मत से उसे लड़का था एक मस्ताना, एक हसीना पे दिलो जान से था दीवाना। एक रोज कहने लगा बन के उसे फरियादी, अरे बुरा न मान मेरी जान रचा ले शादी। तो तिनक वो कहने लगी कि मुझको तुमसे प्यार नहीं, तिनक वो कहने लगी मुझको तुमसे प्यार नहीं, धोखा दे जाओगे कि रोज एतबार नहीं, धोखा दे जाओगे रोज एतबार नहीं, धोखा दे जाओगे रोज एतबार नहीं। तो रोके वो कहने लगा, रोके वो कहने लगा दिल से दिल मिला कर देखो, रोके वो कहने लगा दिल से दिल मिला कर देखो, अरे भरोसा नहीं मुझ पे तो आजमा देखो, तू अगर चाहे तो दुनिया की बहारें ला दूं, तू अगर चाहे तो दुनिया की बहारें ला दूं, ज़रो ज़मीं क्या है चांद सितारे ला दूं। तो बिगड़ के कहने लगी कि दम न भर मोहब्बत का, फैसला आज ही हो जाएगा हकीकत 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 का। कि मैं तब समझूंगी, कि मैं तब समझूंगी तुझे प्यार के काबिल, अरे चीर के ला दे सीना मुझे अपनी माँ का दिल। ये बात सुनते ही वो शैतान खुशी से उछल निकला, खून करने के लिए माँ का वहां से निकला। तो घर जब पहुंचा तो माँ खुशी से यूं पुकार उठी, देर क्यों कर दी मेरे लाल आंखा तेरो, देर क्यों कर दी मेरे लाल आंखा तेरो, देर क्यों कर दी मेरे लाल आंखा तेरो, देर क्यों कर दी मेरे लाल आंखा तेरो। तो वहां तो था दिल में लबरेज, वहां तो था दिल में लबरेज बदी का कासा, और घूरने लगा जब वो अपनी माँ के लहू का प्यासा। भेड़िया बनकर जो लौटा है उसे सौदाई, माँ की मुख से फकत आह सदा की आई कि चीख उठते ही कयामत का मुंह भार गया, हाथ भर का छुरा माँ के जिगर पार गया, हाथ भर का छुरा माँ के जिगर पार गया, हाथ भर का छुरा माँ के जिगर पार गया, हाथ भर का छुरा माँ के जिगर पार गया। तो लेके दिल चल दिया, लेके दिल चल दिया, ध्यान देना, लेके दिल चल दिया उस रूठी मलका को मनाने के लिए, यानी वो प्यार में शादी को रचाने के लिए। चलते चलते जालिम ने जो ठोकर खाई, गिर पड़ा हाथ से दिल जमीन थर्राई। जल्दबाजी से उठाने लगा जैसे दिल को, जल्दबाजी से उठाने लगा जैसे दिल को, तो एक करिश्मा नजर आता है वहां पे कातिल को। तो माँ का दिल कहने लगा यूं लेते हुए अंगड़ाई, ए मेरे लाल तुझे चोट तो नहीं आई, मेरे लाल तुझे चोट तो नहीं आई, ए मेरे लाल तुझे चोट तो नहीं आई, ए मेरे लाल तुझे चोट तो नहीं आई। तो इश्क ने अंधा तो क्या, इश्क ने अंधा तो क्या बैरा भी उसे कर डाला, इश्क ने अंधा तो क्या बैरा भी उसे कर डाला, और माँ की आवाज वहां कौन था सुनने वाला। अंधेरी रात थी, रात से वो बच निकला, बात ही बातों में माशूक के घर आ निकला। रख दिया दिल कदमों में और हसीना से कहा, ले मेरी जान जो मांगा था वही दिल ये रहा। तो देखकर कहने लगी कि वाकई तुझसा कोई आशिक कुर्बान नहीं, दर हकीकत में तू शैतान है इंसान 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 नहीं। तो माँ का दिल देखकर, माँ का दिल देखकर हैरत में पड़ गई वो हुरफन, और उसी तेवर को बदल कर कहने लगी नागिन कि तुझको मालूम नहीं अंजाम तेरा क्या होगा, जो अपनी माँ का ना होगा वो मेरा क्या होगा, जो अपनी माँ का ना होगा वो मेरा क्या होगा, जो अपनी माँ का ना होगा वो मेरा क्या होगा, जो अपनी माँ का ना होगा वो मेरा क्या होगा। तो बात ही बातों में, बात ही बातों में बातों की पतंगड़ जो बड़ी, बात ही बातों में बातों की पतंगड़ जो बड़ी, और पहुंच गई वहां लेकर पुलिस फौरन हथकड़ी, कर लिया गिरफ्तार उसको इस अंजाम के साथ। दिल हंसी बन गया जब थामे जिगर हाथ। तो हजूर जज ने ये फरमाया, हजूर जज ने ये फरमाया, ये तो मुजरिम है, सजाए मौत दूं मुझे लाजिम है। तो माँ का दिल कहने लगा, अरे इसका कोई दोष नहीं, ये अभी बचा है नादान से होश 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 नहीं। कि कहां से पाऊंगी मैं माँ का दिल, अदालत में कहता है कि जज साहब कहां से पाऊंगी मैं चांद जैसे मुखड़े को माँ का दिल। अदालत में कहता है जज साहब कहां से पाऊंगी मैं चांद जैसे मुखड़े को, अरे छोड़ दो मेरे जिगर के टुकड़े को। कि ये तो अपने आप से मैंने सितम गुजारा है, कौन कहता है कि बेटे ने मुझे मारा है, कौन कहता है कि बेटे ने मुझे मारा है, कौन कहता है कि बेटे ने मुझे मारा है, कौन कहता है कि बेटे ने मुझे मारा है। तो माँ की ममता ने, ماء ڪي فرمان ني بيرحمي ڪا منهن موڙ ليا، ماء ڪي فرمان ني بيرحمي ڪا منهن موڙ ليا، اور نيڪ ٿا جج جو مجرم ڪو اس ني ڇوڙ ديا، در حقيقت مين هي وو ڪمينا، جس ني چيرا هي اپني ماء ڪا سينا، ڪي ماء ڪي جس ني قدر نه جاني، وو نر هي شيطان، لا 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 سب سي بڙي هي ماء او ماء، سب سي بڙي هي ماء او ماء، سب سي بڙي هي ماء. جئڪارا شيران علي دا سچي دربار ڪي جئي جئي واھ جئي. ڀائي صاحب لالواڻي صاحب جن جي لاء هڪ زوردار تاري. سائين اڄ به اهو ئي برقرار آ. ننڍو هوندو هوس تڏهن کان ٻڌندو هوس. اهو ئي گانو اهو ئي سر اهو ئي تال وري ڪيا بات هي ڏينهون ڏينهن اور نکار. ڀائي سچ چئون اسان لک ڏئي وڃون ڪروڙ ڏئي وڃون بلڊنگيون ڏئي وڃون پر ٻارن کي سنسڪار ضرور ڏيون. ڀائي صاحب جيڪو چون ٿا پيا ننڍپڻ کان اهو گانو ٻڌندا هئاسي ماء اري ماء آهي ڇا؟ ڪجهه ڏينهن اڳ ۾ ڀائي صاحب هڪڙي مان ٻڌائيندومانو هڪڙي ارٿيء تي مونکي وڃڻ جو موقعو مليو ان تي مان ان جو پٽ ماتا ويچاري هئي ان جي پٽ کي جيئن کڻي پيا وڃن مائي ويچاري پنهنجي پاڻ سان گڏ هڪ ڇٽي کڻي ڪري آئي هئي ماڻهو پئي ڳولي. ان کي ٿوري جيڪا لڳي پئي هن ماڻهوء ۾ ٿوري سناخت هوندي ته هن ان ماڻهوء کي چيو پٽ اڳيان برسات پوي ته ڇٽي کولجي منهنجي پٽ جي مٿان اها اٿو ماء پهريون ته ننڍپڻ کان ته پالي ئي پالي ٿي پئي پٽ وڃي ٿو پيو ان جي لاء ڇٽي ٿي موڪلي مساڻن تائين ۽ بنهه برسات ۾ منهنجو پٽ گلو نه ٿئي. هاڻي اکين ڏٺي ڳالهه ڏٺي ٿي ماء. مان اچي پنهنجي زال کي ڳالهه ڪئي ڏس ڀائي اها به ماء اٿئي ته سچ پچ توهان ڪجهه به نه ڪيو، ڪوئي ڌرم ڪوئي ڪرم نه ڪيو، صرف ماتا پتا کي پنهنجي ماء پيء کي نه تپايو. پنهنجي ماء پيء جون خوشيون وڏو اري گنگا به هتي اٿو ته يمنا به هتي اٿو هيريون ستئي نديون ٿيون وهن پيون اهڙا پير پيغمبر ٿا اچن پيا ان ماتا جي آشيرواد جي ڪري. بول ماتا رڪمڻي ديويء ڪي جئي بول ڪپليشور مهاديو ڪي جئي. اچو ته هن جوڳڻ کي ملهايون، جيڪا جوڳڻ جوڳ ڪمائي وئي، اسان ٻچڙن مان آسيس ڪري وئي. ڀائي منهنجو پتا سوروپ دادا ڄيٺانند لالواڻي صاحب. منهنجو وڏو گرو، منهنجو ڀاء دليپ لالواڻي. امان چوندي هئي، جيترن وڏن سان گڏ گهمندين ڪجهه سکندين. مان ننڍن ٻارن سان گڏ گهمندو هوم ته ناراض ٿيندي هئي. پر اسان جي هن سنت ڀارتي راجا صاحبن سان گڏ ويندو هومان، چوندومانس امان، دادا سائين مون کي ٿيلهي ٿا کڻائي هلن پيا پرساد ورهائڻ لاء، چوندي پٽ ان مان پائيندين ۽ سچ پچ. شاهه ساهتيه ڪلا اڪيڊميون ڪهڙا وڏا وڏا بزرگ سنت مهاتمائن سان ملائڻ اسان جو ڀاء دليپ لالواڻي اري هوند ۾ ته ڏئي ويو پر نه هوند به پنهنجا انوڀو ڏئي ويندو آ انهن جا پتا صاحب اسان جي مٿان آسي منهنجا به پتا صاحب آهن سديو آسيرواد ڪرڻ اسان جا دادا آنند رام صاحب اسان جي وچ ۾ آهن مان عرض ڪندومان ڀائي صاحب آيا آهن انهن کي سواگت ڪن. ڀائي ڀائي وجو ولالواڻي صاحب جي لاء دل سان سچ پچ ماتر ڀڳت آ. نڪ ديو ڪي جي بولو شنڪر ڀڳوان ڪي جي ماتا رڪمڻي ديوي ڪي جي. بول ماتا رڪمڻي ديوي ڪي جي بول ڪپليشور مهاديو ڪي جي. बोल अपने सतगुरु की जय। اڄ اسان جي اما ماتا رڪمڻي جي ورسي جي اوسر تي سڀ گڏ ٿيا آهيون. منهنجون ڀينرون، منهنجون ماتائون، سنت مهاتمائون سڀئي هن در تي آيا آهن ۽ ڏسو ڀڳوان به خود آنسو ورسائي رهيو آهي ته هيڏو ترسي رهيا آهن ان جا شيواداري ان سان ملڻ لاء. اچو ته ماتا رڪمڻي ان جوڳڻ جا گڻ ڳايون ۽ ان جي رنگ ۾ رنگجي اسان به ڪجهه ڪرم ٺاهيون. اما جو هڪڙو ئي نعرو، پهرين سڀ جو ڀلو، تنهن صدقي اسان جو ڀلو. ان نعري کي اسان اڳتي وڌايون، سڀ تائين پهچايون ته هر ڪوئي ٻئي جو ڀلو چاهيندو ته پنهنجو ڀلو پاڻ ئي ٿيندو. ملي ڪري سچي من سان ان اما جا گڻ ڳائي ڪري ڇا چوندا هئا؟ بول ماتا رڪمڻي ديويء ڪي جئي. هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي. جنهن جو نالو رڪمڻي ديوي، جنهن جو نالو رڪمڻي ديوي، جنهن شو جي جوت جڳائي. هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي. جنهن جو نالو رڪمڻي ديوي. جنهن جو نالو رڪمڻي ديوي، جنهن شو جي جوت جڳائي. هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، آئي آئي آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي. ڀائي تاڙيون ٿا کڻن تاڙيون. هڪ تاڙي تاڙي. سادا ڪپڙا نور نوراني ويس ڪريو ويراڳي هو. سادا ڪپڙا نور نوراني ويس ڪريو ويراڳي هو. تن ۽ من جي سنت پنو سان نيڻن ۾ هئس خماري. تن ۽ من جي سنت پنو سان نيڻن ۾ هئس خماري. هيء پيچ پرڀو سان پائي، هيء پيچ پرڀو سان پائي، وئي مان جو رنگ رچائي. هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي. جنهن جو نالو رڪمڻي ديوي، جنهن جو نالو رڪمڻي ديوي، جنهن شو جي جوت جڳائي. هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي. ڇا جوت هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي. ڀڳت صاحب ڇا امان جوت جڳائي وئي آ. ڏسو ته سهي ڪيڏيون موجون، سنت، مهاتمائون، اسان جا ڀائر، هي اسان جون امڙ ماتائون موج ڪرڻ. هي منهنجو ڀاء ڀائي ڪلهه ڪڪر کڻي آيو آ. چئي ٿو ڀائڙا امان جي مورت کي وجهي ٿي. ڄڃ. هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي. جنهن جو نالو رڪمڻي ديوي، جنهن جو نالو رڪمڻي ديوي، جنهن شو جي جوت جڳائي. هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، آئي آئي آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي. جئي هو. ڀائي هي اسان جا انوپم، هي اسان جي ڀيڻ ويچاري گهرن ۾ ڪم ڪندي اٿو، الڳ الڳ گهرون ۾ جاڪي برتن بانڊي ڪا ڪام ڪرتي هي. امان کي ڏنو the گهر ۾ تڪليف ٿي، دک ٿا، درد ٿا، پتي ڪا بيٽي ڪا ڪڇ ڀي رها هوگا، امان ڪي پاس آئي، امان ني ڪها ڪڇ ڀي نهين ڪرو بولي ڀنڊاري ڪي در پي آئو، آڪي صرف پوجا ڪرو. آج يي بهن 16 سوموار ڪي ورتو ڪو آڪي مناتي هي. سائين نه صرف سنڌي سالن کان وٺي پنهنجي ڌرم کي ڇڏي ٻئي هنڌ وئي هئي، واپس وٺي آيس امان ڀولي ناٿ کي مڃائيندي آ. اهڙو پٽ ڊاڪٽرن چيو ته هارٽ جي تڪليف ٿي. سائين ڪاڏي ويو دک، ڪاڏي ويو درد، آج نهين ڪوئي تڪليف، وو بچا آڪي ادھر سيوا ڪرتا هي. هر سوموار ڪو بيچارا آڪي ميري ساٿ مين اس مندر ڪو ڌوتا هي. ڀيڻ صحيح آ. هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي. جنهن جو نالو رڪمڻي ديوي، جنهن جو نالو رڪمڻي ديوي، جنهن شو جي جوت جڳائي. هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي. محل ۽ ماڙيون سڀ مٽيء جا، مٽيء مان سون بڻايو. محل ۽ ماڙيون سڀ مٽيء جا، مٽيء مان سون بڻايو. ڀائي ڏسو محل ماڙيون سڀ مٽيء جا رهجي ويندا، پر مٽيء مان شو کي جڳايو. وٺي ڇا آياسي جئپور مان مورت. گهر جو بنگلي جو ڪم پيو ٿئي. امان کي چيو ته امان هلو ڀيڻ جي شادي آ ننڍيء جي هلي ويهون. چئي مان نه ويهندم. اڙي ابا ڇو؟ چئي پهريون منهنجي ڀولي ناٿ کي ويهاريو. مان، جمنو پرسواڻي منهنجو چاچو، ٽئي ڄڻا گڏ ويا آهيون مورتيون وٺڻ جئپور مان. چئي مورت وٺجانء ننڍي پر وٺجانء سهڻي. مورت اهڙي وٺ، وٺي ڪري آياسي. پهريون ڀولي ناٿ کي ويهاريوسي. ان کان پوء اسان امان پاڻ اچي ويٺي ته محل ۽ ماڙيون، محل. چوندا آهن مٽيء ۾ مٽي ملي ويندي پر نالو جيڪو رهندو اهو ڪرم جو رهندو. ڪهتي هين کايا پيا، کايا پيا انگ لگي گا، جو کايا پيا وو انگ چلي گا، جو دان ڪيا وو سنگ چلي گا اور جو تجوري مين رک ديا اس ڪو جنگ لگي گا. تو ڪيا ڪهين گي؟ محل ۽ ماڙيون سڀ مٽيء جا، مٽيء مان شو کي پاتو. محل ۽ ماڙيون سڀ مٽيء جا، مٽيء مان شو کي پاتو. شو کي پاتائون تڏهن ته هيڏيون هزارين ماتائون ڀينر چوماسي جا ورت رکڻ هتي اچن ٿيون پيون. هيڏو ڌام ڌوم سان پروگرام ٿو ٿئي چوماسي جو، جو فلمي ايڪٽر، فلمي هستيون سڀئي ٿيون اچن. ان مٽيء ۽ پٿر مان شو کي جڳائڻ واري منهنجي ماتا رڪمڻي ديوي. محل ۽ ماڙيون سڀ مٽيء جا، مٽيء مان شو کي پاتو. محل ۽ ماڙيون سڀ مٽيء جا، مٽيء مان شو کي پاتو. سنسار جڳائي ڀالي، سنسار جڳائي ڀالي، نه رهندو راجا راڻي. هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي. جنهن جو نالو رڪمڻي ديوي، جنهن جو نالو رڪمڻي ديوي، جنهن شو جي جوت جڳائي. هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي، هڪ جوڳڻ آئي. امان جو نعرو سڀ کان پيارو، پهرين سڀ ڪو ڀلو. امان جو نعرو سڀ کان پيارو.